تمام بهترين ٽورنامينٽ، مثالي ٽورنامينٽ، اڄ به سينيئر امپائر جاني. بابا اسان ٽي ڄڻا آهيون شبير جاني مان عبدالستار ميچ نئون ڳوٺ سڌي مساڻي. لاڙڪاڻو جا جنهن به ڳوٺ مان آيا آهن سڀني ٽيمن کي ڀليڪار چوندا welcome تمام بهترين. ڀاء شاهنواز ڏاهاڻي پهتو آهي. بهترين شاٽ اينڊ 6 رنس. شاهنواز. هلو ٿورو مائيڪ جو مسئلو آهي. آها ماشاءالله ڪنهن به تعريف جا محتاج ناهي ڄڻ نورس سينڊل منهنجي آڏو پيو آهي ڏسو خوبصورت چهري جو مالڪ واه وات ۾ پير وجهي امپائر جو اشارو وائيٽ بال اسڪور. ماشاءالله خوبصورت چهري جو مالڪ. ڊيوي ورتو آ لالي. ها ها شاٽ آهي شرف الدين جو تمام بهترين شاٽ آهي ماسٽر شاٽ آهي اسڪور ۾. ها ميراڻا ها. استاد اربيلو موجود آ. لالو آيو آ اڄ ته مان پاڻ ڏسانس ٿو ويٺو. ويجهي آيو آهين اها ڪنگو به ڏئي آيو آ. ڪوي ڪامينٽر به ها ها شاٽ آهي ڊفيڪلٽ شاٽ آهي. ڪوي ڪامينٽر به ته لالو. خانزادو جيڪو وڏو رسو وڌو اٿئي ٽنگ ۾. ها ڪوي ڪيپر به چئي ٿو هي ٽيسٽ منهنجو. هلو هلو. چپڙي. قد ننڍو ڌماڪو وڏو شرف الدين چپڙي يو بيوٽي. تمام وڏو 110 ميٽر جو ڇڪو يا شرف الدين چپڙي. صحيح ته ٽنڊو آيو اٿئي انفٽ اٿئي ته به بالنگ تي. ويلڪم استاد نواز. ابا سلطان ڏيپار حڪم ڪر. ۽ فاروق وگهيو فاروق وگهيو آيو آ فاروق ته ڏنڊ آهن اسان جا وڏا. ونس اگين بالر جو نالو ٽنڊو بهترين اسٽاڪ استاد قد ننڍو تمام خوبصورت شاٽ آهي شرف الدين چپڙي جو ٻن بالن تي 12 رنسون پنهنجي ٽيم لاء حاصل ڪيون آهن بهترين بيٽنگ ننڍڙي قد جو مالڪ ڏسون ته ڪيئن پنهنجي ٽيم لاء چپڙي وڄائي ٿو شرف الدين چپڙي تمام ڊينجرس کلاڙي آهي اڄ جوهي جي پاران ايڪشن ۾ آهي ٽيون بال ڪندو ٽنڊو ها ها تمام خوبصورت شاٽ آهي هڪ رنس. تاتو برادر. هلو چيڪ هلو هلو ادا فاروق هلو فاروق جتي هجي استاد اربيلو سڏي رهيو آ فاروق وگهي کي شاهنواز ڏاهڻي تائين آواز وڃي ٿو ته مهرباني ڪري دوست هوڏي اچي. ڇو ٿو بند ٿئي؟ پوء ٺاهي ڏيس نه هاڻي آيا آهن ته وڄائين. آواز گهٽ رکيس. ادا اسان جو پيارو دوست هل. ها يس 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 ماشاءالله دوست ڄڻ ڪرندو ۽ هن جي مٿان پئي ڪڏهن نارو ٻوٽارو هڻي هيڏي پهتو آ هي ڄڻ ڪتي کي ٻوڪي ٻڌي پئي آ. ۽ اسان جو تمام پيارو دوست آهي لالي وڄائي ڇڏيو ڏاهڻي کي. 2 اوور ڪمپليٽ. ها ها بهترين شاٽ بهترين شاٽ خوبصورت شاٽ شرف الدين چپڙي چپڙي 6 رنس سان اسڪور ۾ ڏاڍو اضافو وڌندڙ اسڪور. ڪوي ٻڌ لالو ٻڌ. ها ها بهترين شاٽ. امتياز جو ٽيون ميچ آ ميهڙ سان نيڪسٽ ميچ آ ڏوڪري ورسز لاڙڪاڻا ايگل. لاڙڪاڻي جي ڪپتان کي ۽ ڏوڪري جي ڪپتان کي گذارش آ ٽاس لاء اچو ڪامينٽري باڪس ۾. ايگل اسٽار جو ڪپتان ۽ ان سان گڏ سپر اسٽار ڏوڪري جي ڪپتان کي گذارش آ 4 رنسون. ڪوي سڀاڻي پهچجان مان مهل سان ٽائيم سان. اسان وري سمهي پونداسين هتان وينداسين ته. سائيڪل او فيلڊر جي مس سنگت کي ميسيج هڻي ڇڏيان ڊرا ستي ڪڍنداسين. رنسن سان اسڪور ۾ اضافو، وڌندڙ اسڪور. ادا مظهر مڱڻي جو دادو مان اعلان ڪيو آهي منهنجي لاء. آها بهترين شاٽ، خوبصورت شاٽ، شرف الدين چپڙي ڄڻ گهٽي ۾ پيو کيڏي. واه تمام خوبصورت شاٽ. 50 رنسون مڪمل ٿيون آهن شرف الدين جون. ويري ويل پليڊ. 6 اوورن جو ميچ آهي ۽ 50 ڪمپليٽ چپڙي. ٽيڪو وارو اسان کي تمام منجهايون ويٺو آهي. مظهر 1000 رپيا اعلان ڪيو آهي منهنجي لاء سائين جا لک ٿورا. مظهر مڱريو صاحب پيس ميڪر دادو وڏيون مهربانيون سائين جون. اچو ميچ ۾ واپس. ميچ مان لڳ ڊينجر مرحلي مان نڪري ويو آهي. دل جا مريض هليا نه وڃن ويٺا هجن. سويل ميچ ڊينجر مرحلي ۾ هو پر هاڻي دل جا مريض ويٺا هجن ڪا به اهڙو مسئلو نه آهي. شبير لائيو ٽيپ بال تي موجود آهي. ڪنهن به تعريف جو محتاج نه آهي ۽ اسان جو تمام پيارو دوست آهي. هن جي محنت آهي جنهن ههڙو ميلو مچايو آهي. ٽورنامينٽ سيڪريٽري ها ها. مير صاحب شڪر آ الله جو توهان ٻڌايو ڪٿي ڪٿي گم آهيو. مظهر ڀاء وڏا اعلان پيا ٿا ٿين توهان جا. هل مسلم ئي. آهي يس. مظهر ڀاء سڀاڻي ڊسٽرڪٽ وائيز ٽيمون آهن ٻيجاڙي فائنل آ. ها ميچ ون سائيڊ ٿي ويو. امتياز لغاري جو. ڏوڪري ٽاس کٽي بالنگ جو فيصلو ڪيو آهي، بيٽنگ تي آهي. ڪوي هتي اچڻو آ ٽورنامينٽ ۾ سيدي مساڻي راڌن جي ڀرسان. اسڪور ۾ ڏاڍيان مير صاحب ڪجهه نه ٿيو آ بس وڌندڙ اسڪور مزو پيا وٺون. 80 باقي 4 اسڪور ريميننگ. ناراض نه ٿي جان دوست اهي مزا هوندا اٿئي استاد ناراض نه ٿي آها ڪانگريچوليشن مبارڪ آهي جوئي جي ٽيم کي. ۽ Next match big match Dokri versus Larkana eagle ان کان پوء ميچ.